وماذا بيا القانون هذا يتطبق على النساء الكل، والنساء الكل تاخذ حقوقها. نعم ماذا بيا بناتي ما يتعبوش، على الأقل نخلي لهم حاجة باش ما يتعبوش التعب اللي تعبت هنا. وماذا بيا القانون هذا يتطبق على النساء الكل، والنساء الكل تاخذ حقوقها بالقانون. مانيش مقتنع بيه، على خاطر معناه مثلا كيفاش مساواة باش تولي بين المرأة والراجل؟ ديما الراجل باين والمرأة باين. Tout ce qui peut prendre de la valeur et qui ne se dévalorise pas par le temps, eh bien les femmes n'y ont pas accès et donc elles sont les plus pauvres. Elles n'ont que leur force de travail. Et donc quand une femme est à la retraite ou malade et donc elle n'a plus de revenus, elle est dans la précarité.